چن کوں لہائے، سجھ کوں ولائے، عظمت ݙیکھو سرکار دی۔ چن کوں لہائے، سجھ کوں ولائے، عظمت ݙیکھو سرکار دی۔ چن کوں لہائے، سجھ کوں ولائے، عظمت ݙیکھو سرکار دی۔ او چن کوں لہائے، سجھ کوں ولائے، عظمت ݙیکھو سرکار دی۔ پتھراں کولوں کلمہ پڑھائے، عظمت ݙیکھو۔ پتھراں کولوں کلمہ پڑھائے۔ ابو جہل کنکریاں ہتھ اچ پا کے کھڑا ہے۔ حضور دی بارگاہ دے وچ عرض کردا ہے، سوہݨا ݙس ݙے میݙے ہتھ اچ کیا ہے؟ حضور نے فرمایا، ابو جہلا، اگر میں ݙس ݙیواں توں کیا کریسیں؟ عرض کریندے، سوہݨا جے توں ݙس ݙیویں میں تیݙا کلمہ پڑھ گھنساں۔ اللہ دے حبیب نے فرمایا، وے ابو جہلا، میں ݙس ݙیوݨا ہے تاں کلمہ کوئی نہیں۔ واہ واہ، واہ واہ، کیا بات ہے۔ اللہ دے حبیب صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے فرمایا، وے ابو جہلا، میں ݙساواں یا تیݙے ہتھ والے پتھر ٻول؟ واہ۔ کیا بات ہے، کیا بات ہے۔ چن کوں لہائے، سجھ کوں ولائے، عظمت ݙیکھو سرکار دی۔ پتھریں کولوں کلمہ پڑھائے، عظمت ݙیکھو۔ اور آیا نہیں دنیا تے ایجھا کوئی صادق امین۔ حضور دے میلاد اچ آوݨ والو، مہربانی فرماؤ، حضور دا کردار ݙیکھو۔ کوئی نہ، کوئی نہ، تھانوں سمجھ نہیں آ رہی۔ حضور دا وی کردار ݙیکھو، کریم آقا دی زندگی مطہرہ ݙیکھو، کریم آقا دی اسوہ حسنہ ݙیکھو، کریم آقا دی سیرت طیبہ ݙیکھو، اپݨے اندر جھاتی پاؤ۔ اساں کتنے صادق ہیں، کتنے امین ہیں، کتنے شریف ہیں، کتنے مسلمان ہیں۔ اوئے مسلمان ہووݨا تے بعد دی ڳل ہے، اساں اپݨے اندر جھاتی پاؤں، ݙیکھوں اساں کتنے انسان۔